پیغمبر صلی اللہ علیہ وسلم آ گوشتگاں، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، اربع لا تجوز فی الاضاحی، چار چیزاں کہ آہاں مان بوتاں دلوتا، آ جائز نہ قربانی کنگ واسطہ۔ چاہاں چی یکی ہمشی کہ سک لنگ بو، آ رمگا شت کت نہ کن، چمی لنگی وجہ روگا سستیں، ایشی قربانی جائز نہ۔ یکی کہ آئی چم کانڈائی، انچو چمی کانڈائیں کہ آئی کانڈائی شر واضح ایں، ای روا نبی، آ کہ کوریں و چمود گیشتر آ ہچ وڑا روا نبی۔ پرچہ کہ کانڈا روا نبی، گڑا کور چطور روا بی؟ اور یکے ہما بیماریں دلوت کہ سک بیماریں، آئی بیماری واضحیں، سکیں بیماری آئی گوں، آ روا نبی۔ اور ہمیں وڑا ہما لاگریں کہ آئی ہڈانی مج ڈنایا، ای ہم روا نباں، اشاں مردم قربانی کت نہ کن۔ ہمیں وڑا سیدنا علی رضی اللہ تعالی عنہ چہ روایتیں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم مارا حکم دا، وقتی کہ شما قربانی واسطہ دلوت زورے، آہانی چم و گوشاں بچارے کہ آ صحیح و سلامت بباں، تندرست بباں۔ پرچہ کہ ہمینچو صحیح و سلامت و صحت مند باں، ہمیں قدر گیشتر اللہ رب العالمین کرا جوانتر و بہتر قبول باں، آنی اجر و مزد گیشتر باں۔ اگر یکے کانٹے پرشتا یا گوشی کمو برتا، علماء کرام گوشاں، اشی قربانی کنگا مکروہ ایں، روا بی، بلے اشی قربانی کنگ مکروہ ایں۔ اگر تو قربانی دلوت بہا زورگا چی بعد، تو بہا زرت رندا آئیا چی زورگا و رند نوں آئیا چمی کور بو یا پادی لنگ بو، اشی توکا اثر نیے۔ انشاءاللہ ای قربانی واسطہ اشی یعنی قربانی جائز ایں، کشگ بی، اشیا پرواہ نے، پرچہ کہ تو زرتا زورگا چی رند اشیا ای نقص اتکا۔ ہمیں وڑا امام بیہقی روایت کتا چی عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہ، صحیح حدیثی کہ قربانی جانور عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہ کرا آرگ بوتا، چاہاں چی یک ہشتری چم خرابا۔ تو عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہ فرمائیں، اگر اشی چم خراب بوتا گو شما زرتا بروے شے واپس کنے، پدا دگہ یکی بزورے سلامتی نے، اگر چی زورگا و رند اشی چم خراب بوتا گڑا پرواہ نیست۔